Bonjour, tout d'abord, je tiens à vous remercier tous pour votre interaction précieuse avec notre premier sujet qui est de la rhinoplastie. كنشكر كل من تفاعل معنا في هذا الفيديو الأول للجراحة التجميلية للأنف. Alors, comme promis, nous avons pu collecter toutes les questions que nous avons reçues et nous allons essayer de répondre au maximum. Alors, غادي نبداو باول سؤال اللي توصلنا به من عند العديد منكم اللي هو كيخص السن فوقاش كنقدروا نديروا العمليه خصوصا quel âge peut-on réaliser une rhinoplastie. En général la rhinoplastie on la réalise après achèvement de la croissance faciale فاش كيسالي النمو ديال الوجه في حدود 16 حتى 18 عام تقريبا. ولكن كيخصنا نردوا البال لواحد الحاجه مهمه هو انه خاص لو باسيون يكون وصل لواحد لا ماتوريتي بسيكولوجيك اوسي كنردوا ليها البال حتى هي. داكشي علاش بارفوا ان افي ديال ان بسيكياتر ولا ان بسيكولوج الي سويتابل. بارفوا كنقدروا ما نوصلوش لهذا السن هذا، بارفوا كيكون عندنا ان بلوكاج بسيكولوجيك دي باسيون كيزون ان بلوكاج بسيكولوجيك اللي كيقدروا يجيو قبل هذاك السن تاع 16 عام واللي كنطلبوا فيه الموافقه تاع الابوين ديالهم تا هما كيساهموا معنا في هاد لا ديسيزيون هادي جوستومون باش كنعاونوا هذاك لو باسيون على انه يديباس هذاك لو بلوكاج بسيكولوجيك اللي عنده. Alors ناخذوا لا دوزيام كيستيون. Alors اللي كانت هي chez qui on peut faire de rhinoplastie عند من نقدروا نديروا لا rhinoplastie. Alors, la rhinoplastie, normalement la rhinoplastie, on doit toujours juger كيف كاع العمليات اللي كنقوموا بهم on doit toujours juger l'opérabilité du patient واش هذا المريض هذا يقدر يفتح او لا. داك الشيء علاش مهم اننا كنقوموا بهذاك الفحص السريري اللي كنقوموا به ليكزامان كلينيك. كنشوفوا بارفوا كيكون مريض عنده القلب او كيكون عنده امراض اخرى اللي كيمنعوا انه سواء يقوم بالعمليه او لا ما يقدرش انه يتبنج. كتكون عنده اون كونتر انديكاسيون ا لانستيزي. عند المراه الحامل بيان سور ما نقدروش نقوموا بهذه العمليه هذه وكيخاصنا نتسناو مورا الولاده اننا نتسناو واحد 6 شهور تقريبا حيت نورمالمون المرأة الحامل مورا الولادة كتبقى توجور لو كور ديالها il subit des modifications parce qu'il y a toujours une imprégnation hormonale et tout ça. donc خاصنا نتسناو هاد المدة هادي. واللي مهم هو انه اللي كيسولوا عليه بزاف تاع الناس هو لو تروماتيزم. الوغ من مورا فاش الانف تاعنا كيتضرب كيكون ان تروماتيزم فاسيال ولا ان تروماتيزم ديال لو ني نورمالمون خاصنا نتسناو واحد المده عاد كنقدروا نقوموا بالعمليه اللي هي لو مينيموم 3 موا. سينو ليديال سي داتوندر 6 موا عاد كنقدروا نقوموا بهذه العمليه هذه. Alors, la troisième question qui me paraît aussi pertinente aussi, parce que nous avons reçu beaucoup de demandes de plusieurs personnes qui se demandent justement est-ce qu'ils sont candidates d'une rhinoplastie. Alors هنايا ما نقدرش صراحه الله نجاوب بحال غير هكا كي خصنا ولا بد ندوزو من لا consultation. C'est justement le rôle de la consultation, c'est vraiment le point essentiel sur lequel je veux insister. C'est que la consultation عندها واحد الدور كبير في اي جراحه خصوصا في جراحه الانف. علاش؟ parce que souvent le patient il vient, il consulte, il a une image, il a des objectifs, il a des attentes qui parfois qui sont irréalisables. Le rôle du chirurgien justement, c'est de recadrer les attentes, recadrer les objectifs. Comme ça, on pourra avoir un résultat naturel, un résultat qui est en harmonie avec le visage du patient. بغيت نثير لواحد المساله مهمه هو ديرنييرمون مع الانترنت مع لاكسيسيبيليتي ا لانفورماسيون. الوغ بزاف تاع الناس كيحاولوا يرسلوا لينا التصاور ديالهم على قبال لا رينوبلاستي. الوغ هذاك الشيء ça nous permet une pré-évaluation
ديال الحاله ديالهم مي تتبقى ديما لا كونسلطاسيون باسكو l'examen clinique هما la clé vraiment ديال poser une bonne indication ديال une telle rhinoplastie, une telle technique, واش rhinoplastie chirurgicale, rhinoplastie médicale, il y a vraiment tout un arsenal thérapeutique. ما باش ندخل في لو ديتاي بزاف في لي مو تكنيك مي ساشي كو rien ne remplace une consultation médicale. Au bout de cette consultation, normalement, كنحاولوا ناخذوا صور لهذا لو باسيون لو كانديدا وتنجمعوا بين ليكزامان كلينيك ديالنا وبين هاد الصور هادو كنحاولوا نخرجوا بون ديسيزيون اللي كيكون حتى هو لو باسيون حتى هو كيشارك معنا فيها فهمتي باش جوستومون نحاولوا يكونوا عندنا اهداف دي زوبجيكتيف كي سون فريمون رياليزابل بهاد لا رينوبلاسي ديالو هذا وبيسكو هضرنا على الصور نبغي نشير لواحد النقطه مهمه جدا هو اننا كنحترموا واحد المعايير في اخذ الصور ديالنا وفي لو ستوكاج دي فوتو ديالنا بيسكو كنتبعوا لواحد الهيئه وطنيه اللي هي السي ان دي بي اللي كتخول لنا اننا نستعملوا هاد الصور en toute sécurité justement comme toutes les données vraiment à caractère personnel des patients même le dossier médical de toute façon nous en tant que médecins on est vraiment tenu d'un secret médical. ندوزو للسؤال الموالي اللي la plupart se demandent justement sur le déroulement de l'intervention. كيفاش كدوز هاد العملية هذه؟ Bien sûr, avant qu'on passe vraiment à l'intervention proprement dite, كنديروا واحد التحاليل ياك باش كنشوفوا هذا لو باسيون هذا اسكيل فريمون ابت كيف قلت لكم في الاول اسكيل فريمون ابت انه يدير هذه العمليه هذه وكي خاصو يمشي يدير واحد الاستشاره واحد لا كونسلطاسيون كنسميوها كونسلطاسيون بري انستيزيك مع لو ميدسان انستيزيست. علاش هذه مهمه هذه حيت لو ميدسان انستيزيست خاصو يشوف لو باسيون كيقلبو وحتى لو باسيون كيحاول تسال كاع جميع التساؤلات اللي عنده حول البنج حول هاد الانستيزي. من مورا هاد لا سي بي هادي بيان سور كتجي الموعد تاع العمليه. العمليه كدوز تقريبا entre 1 heure et 3 heures على حسب النوع تاع العمليه هادي. كاين عمليات اللي كنقوموا بهم بنج موضعي انستيزي لوكال مي في الغالبيه تاع العمليات كنديروا سوز انستيزي جينيرال. هنايا كاين كيسولونا بزاف تاع الاسئله واش rhinoplastie fermée ou rhinoplastie ouverte. Ça dépend parfois ça dépend du choix du chirurgien, ça dépend de l'objectif de la rhinoplastie, du cas aussi. Donc beaucoup de paramètres interviennent justement dans le choix de la voie d'abord. واش فيرمي ولا اوفيرت. هنا كيجي واحد التساؤل اخر اللي مهم وبزاف الناس كيطرحوه علينا في لا كونسلطاسيون. Est-ce qu'on va faire une rhinoplastie ultrasonique? Alors, اللي بغيت نفسر لكم ultrasonique c'est un outil. هو واحد الموتور كنخدموا به اللي كيصدر الموجات الفوق الصوتيه. alors هاد الموجات هادو هاد les ultrasons ils permettent vraiment de couper, de râper l'os avec une précision vraiment au millimètre près. دونك كاين لنا نخدموا بواحد الدقه في الانف هذا مي هاد الشيء هذا ما يعنيش انه غادي يكون عندك نتيجه مزيانه. هادشي اللي تنقول لي باسيون دي سكو جو دي او باسيون جو لور دي كو سي فريمون سي لي دوا دو انا شخصيا كنقوم سوفون جو براتيك سوفون l'ultrasonique. علاش؟ باسكو كيف قلت لكم في الاول ça me permet plus de précision, je suis plus à l'aise avec l'ultrasonique. Surtout quand je fais les كنسميوها de preservation rhinoplastie انني ما كنقومش بزاف تاع لي ديكولمون pratiquement je décolle pas et donc l'ultrasonique ça me permet encore de plus de précision في هذا لو جيست هذا بحال هكا. من الايجابيات ديالها على حسب النتائج اللي حصلنا عليهم انه on a beaucoup moins de d'œdème, ما كيتنفخوش لي باسيون بزاف, beaucoup moins de bleu justement parce qu'on décolle pas surtout في the preservation rhinoplastie
donc on décolle pas beaucoup et donc on a des suites qui sont meilleures. فاش كتفيقوا من l'intervention normalement كتلقاو في الانف ديالكم كنخليو واحد لي ميش شحال هذيك كنا كنديروا دي ميش en tissu. Maintenant on met des ce qu'on appelle des splints en silicone, on met واحد les attelles en silicone كنديرهم في الانف اللي qui permettent aux patients justement de respirer même en post-intervention. En plus de cette contention interne, on met une contention externe qui est la telle, qui est parfois en plâtre ou là en aluminium ou là parfois en thermoformable, اللي هما كنستعملوا شخصيا. ومن الأسئلة اللي توصلنا به هو واش هذه الجراحة هذه واش جراحة مؤلمة؟ Est-ce que c'est une chirurgie douloureuse؟ اللي نقدر نقول لكم هو لا دولور في ان شيرورجي شي حاجه اللي عاديه مي اون رينوبلاسي كاينه لا دولور مي سي اون دولور تري سوبورتابل اي سي اون دولور كون بو جيري فاسيلمون مع لي زونتالجيك ابيتويل اللي كنستعملوهم. لو باراسيتامول فريمون في لافير. دونك اللي بغيت نقول لكم هو انه الالم في هذه العمليه هذه ما كيكونش بزاف تاع الالم وكنحاولوا اننا نسيطروا عليه بسهوله بالادويه اللي متعارف عليها بحال لو باراسيتامول اللي كيقدر انه يهدئ هذا الالم هذا اللي كيكون هذا. وبيسكو هضرنا على لا دولور في لا رينوبلاسي دونك دخلنا في لي سويت بوست اوبيراتوار اللي بزاف تيتسالوا ايضا على اشنو تيوقع مورا العمليه. الوغ من مورا العمليه اون جينيرال دابور كتكون اون سول نوي دوسبيتاليزاسيون كدوزو ليله وحده في لا كلينيك اون جينيرال واللي كيقدر يكون بزاف هو تيقدر يكون بعض الانتفاخ تقدر يكون parfois des bleus ça peut c'est vrai qu'on appelle ça un bleu mais il reste pas tout le temps un bleu donc il s'estompe progressivement normalement au bout de 10 jours راه ما تيبقى حتى شي حاجه. الانتفاخ alors هنا نقطه مهمه هي الانتفاخ. alors الانتفاخ تيكون الانتفاخ في الانف غير هو الانتفاخ تنقص بروغريسيفمون بشويه هذاك الشيء علاش او ديبي كتكون واحد شويه تاع ليفيكسيون سوسيال انه الانسان اللي كيكون كيخدم ولا اللي كيكون كيقرا يقدر ما يبقاش يمشي يخدم ولا خاصو غادي يخصو ان بو دو روبو داك الشيء هذا غير هو لو ماكسيموم au bout de 15 jours un mois normalement ما تيبقاش هذاك بزاف تاع الانتفاخ الانسان تيقدر يرجع للخدمه ديالو ويرجع للقرايه ديالو الحياه العاديه ديالو غير هو تيبقى ديما شويه تاع الانتفاخ اللي نورمالمون il commence à partir progressivement sur plusieurs mois على اشهر عده تينقص داك الانتفاخ وتيقدر يوصل حتى ل 6 mois. هذاك الشيء علاش تنقولوا ديما في لا رينوبلاسي بانه النتيجه النهائيه لو ريزولتا فينال سي فريمون او بو دو 6 موا اون بو جوجي لا رينوبلاسي ديالنا اسكو elle est réussite ou pas. من بين التساؤلات اللي وصلنا بهم هو شنو هما لا فريكونس دي كونسلتاسيون من مورا لانترفونسيون. Alors, en général, nous كنشوف le patient après, bien sûr, le lendemain de l'intervention, à sa sortie, et puis je le revois après 5 à 7 jours. في هذا الموعد الاول كنقوم باش كنحيد هذوك لي ميش ولا هذوك لي سبلينت هضرت لكم عليهم اللي كيكونوا في داخل الانف. من بعد كنشوف لو باسيون جي 12 12 يوم من مورا لانترفونسيون parfois جي 10 على حسب باش كنحيد هذيك لاتيل نازال. Et parmi les questions que nous avons reçues, justement, est-ce que la rhinoplastie elle altère la fonction, c'est-à-dire واش من مورا العملية تجميل الأنف تيكون عندنا صعوبة في التنفس. Au contraire, normalement la rhinoplastie c'est une chirurgie, c'est vrai elle est esthétique mais surtout elle est fonctionnelle. D'accord? Donc الجراحة التجميلية للأنف هي جراحة وظيفية اللي خاصها نورمالمون تحترم الوظيفة التنفس تاع الأنف. وفي العمليات التجميل تاع الأنف اللي كيكون الأنف فايته وقعت ليه حادثة ولا فايته وقع ليه ان تروماتيزم وكيكون سوفون كتكون واحد لا جين فونكسيونيل واحد الصعوبه في التنفس. من اهداف تاع هذه الجراحه هذه هو اننا نقادوا هاد لا فونكسيون هذه انه الانف يولي كيتنفس كيف خاصو تكون لا فونكسيون ديالو. Parmi les questions que nous avons aussi collectées, c'est par rapport au résultat de la rhinoplastie. Quand est-ce qu'on peut dire que c'est vraiment le résultat final? Alors, normalement, le résultat d'une rhinoplastie, c'est à partir de 6 mois. On peut en parler de résultat final. Donc, خاصة 6 شهور
من وراء العمليه عاد كتكون النتيجه النهائيه، حيت هذه هي المده اللي خاصه الانف باش يحيد منه الانتفاخ 100% اللي كيكون بين التساؤلات اللي وصلونا واللي جو تروف سي اون كيستيون pertinente, c'est une question courante. Il y a quand est-ce que je peux pratiquer mon sport? Alors quand il s'agit d'un sport de contact, c'est normalement il faut attendre 3 mois, 3 شهور عاد نقدروا نديروا الرياضه ديالنا. Mais parfois pour quelques sports, on peut autoriser justement la reprise à 1 mois et demi, surtout s'il n'y a pas vraiment de contact. بين الأسئلة اللي توصلنا بهم واللي كيتطرحوا علينا بزاف في لا براتيك كورونت ديالنا هو لا رينوبلاسي ميديكال. هذيك لا رينوبلاسي اللي كنديرو غير بالحقن تاع الفيلر. Alors est-ce que la rhinoplastie médicale peut remplacer la rhinoplastie chirurgicale? Non, elle peut pas remplacer la rhinoplastie chirurgicale parce que la chirurgie reste toujours la meilleure option. ولكن كاين بعض الحالات اللي نقدروا نديروا فيهم لا رينوبلاسي ميديكال. هو ماشي كاع الحالات اون بو بروبوزي لا رينوبلاسي ميديكال، مي كاينين واحد الحالات اللي كتجي معاهم لا رينوبلاسي ميديكال سورتو كون اون فو استومبي ان بتي كرو، كتكون عندنا اون بيتيت بوس. هادو كنقدروا نديروا فيهم لا رينوبلاسي ميديكال. سي اون تكنيك رابيد et surtout que le résultat il peut durer vraiment plus longtemps parce que la région de le nez c'est une région qui est peu mobile. Parmi les questions que nous avons reçues, c'est les reprises de rhinoplastie ou là ce qu'on appelle nous les rhinoplasties secondaires. تيجونا حالات اللي كيقدروا كانوا فيهم دي انسوفيسانس دو ريزولتا واللي كانوا داروا دي رينوبلاستي. الوغ نورمالمون كندرسوا الحالات ديالهم، واللي خاصني نقول لكم في هذه النقطه هذه هو اننا خاصنا نحترموا واحد لا بيريود ديال 6 اشهر 6 mois avant de refaire une rhinoplastie. وهكا غادي نكونوا وصلنا لاخر سؤال اللي توصلنا به. Bien évidemment, je suis toujours à l'écoute, à votre disposition. إلا عندكم شي تساؤلات أخرين ولا شي سؤال ما تطرقنا ليش ممكن تراسلوني عبر الخاص. Et si vous avez des propositions de sujets que vous voulez qu'on traite, ils sont les bienvenus, vous pouvez les proposer, pas de problème. وفي الأخير تنقول لكم عيدكم مبارك سعيد et à la prochaine.